يا حي يا قيوم احيي القلوب تحيا، واصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا، واصلح لنا الأعمال في الدين والدنيا. الحمد لله رب العالمين، وأفضل الصلاة وأتم التسليم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. متابعي قناة المنارة أينما كنتم، أهلا ومرحبا بكم في حلقة جديدة من برنامجكم لحظة صفاء. ما سبب تأليف الإمام الغزالي رحمه الله لهذه الرسالة؟ جاء في مقدمة الرسالة: واعلم أن واحدا من الطلبة المتقدمين لازم خدمة الشيخ الإمام زين الدين حجة الإسلام أبي حامد الغزالي قدس الله روحه، واشتغل بالتحصيل وقراءة العلم عليه، حتى جمع من دقائق العلوم واستكمل من فضائل النفس. ثم إنه فكر يوما في حال نفسه وخطر على باله فقال: إني قرأت أنواعا من العلوم وصرفت ريعان عمري على تعلمها وجمعها، فالآن ينبغي أن أعلم أي نوع منها ينفعني غدا ويؤانسني في قبري، وأيها لا ينفعني فأتركه. قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم إني أعوذ بك من علم لا ينفع. أخرجه الحاكم وصححه. فتحركت همة هذا الطالب للكتابة إلى شيخه الغزالي يلتمس منه نصيحة ودعاء. وقال في رسالته إلى شيخه: وإن كانت مصنفاتك كالإحياء وغيره تشتمل على جواب سؤالي، لكن مقصودي أن تكتب لي يا شيخي الجليل حاجتي في ورقات تكون معي مدة حياتي، وأعمل بما فيها طول عمري إن شاء الله. فكتب له شيخه هذه الرسالة التي سماها أيها الولد. وقفة تأمل. أيها الأحبة الكرام، ما أحوج كل فرد منا في زحمة الحياة وطغيان المادة أن يقف مع نفسه ويتفكر في حاله: ما الذي ينفعني في الآخرة ويكون سببا في نجاتي؟ لا بد للعاقل أن يعيد اكتشاف ذاته ويرتب بين أولويات حياته وآخرته، مستعينا بالله سبحانه وتعالى كما فعل هذا التلميذ. ثم من السعادة أن يجد الإنسان شيخا مرشدا وناصحا موجها. إن قراءة الكتب وحدها دون شيخ لا تفيد طالب التزكية، بل لا بد من التتلمذ على شيخ عالم بالشريعة، خبير بأدواء النفوس، بشروطه التي حددها علماء التزكية. وختاما، تأمل معي هذا النداء الأبوي من الإمام الغزالي لتلميذه: أيها الولد. فالمعلم المربي بمثابة الأب الشفوق، والشيخ المربي أب روحي للمتعلم، والمتعلم منتسب علميا إلى شيخه الذي رباه وعلمه. نسأل الله أن يلهمنا رشدنا ويعلمنا ما ينفعنا وينفعنا بما علمنا، وأن يزيدنا علما وعملا. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله والحمد لله والصلاة والسلام على سيدنا رسول الله وآله وصحبه ومن والاه. ብምቕጻል፣ ስለምንታይ እዮም ኢማም ኣልገዛሊ ነዛ ደብዳበ ጽሒፎም? ኣብ መእተዊ እታ ደብዳበ ከምዚ ይብሉ፣ ሓደ ካብቶም ንፉዓት ተማሃሮ ንኣገልግሎት ወይ ኺድማ ንሸኽ ኢማም ዘይነዲን መርትዖ እስልምና ዝኾኑ ኣቡ ሓሚድ ሙሓመድ ኢብኒ ሙሓመድ ኣልገዛሊ ረቢ ይፍተወሎም። እዚ ተማሃራይ ኣብ ምግልጋል ሸኹን ዕልሙን ድማ ውፉይ ምንባሩ ይፍለጥ። ክሳብ ረቀቕቲ ዝበሃል ዕልሚ ስነ ፍልጠት ኣኪቡ፣ እቲ ላዕሊ ደረጃ ክሳብ ዝፍጽም ድማ ፍልጠትን ዕልምን ኣብ ምጥራይን ምስኡ ኣብ ምጽናዕን ተጸሚዱ ከም ዝነበረ ይዝከር። ሽዑ ሓደ መዓልቲ ብዛዕባ ናይ ገዛእ ርእሱ ኩነታት ሓሰበ። ከምዚ ዝበለ ሓሳብ ኣብ ኣእምሮኡ መጸ። ዝተፈላለየ ዓይነት ፍልጠትን ዕልምን ወዲኤን፣ ከምኡ ድማ ኣንቢበ። ንብሉጽ ዕድመይ ድማ ኣብ ምምሃርን ዕልሚ ምእካብን ኣሕሊፈዮ እየ። ስለዚ ጽባሕ ንግሆ ኣየናይ ዕልሚ ከም ዝጠቕመኒ፣ ኣብ መቓብረይ ድማ ብርሃን ከም ዝህልወኒ ዝገብር ኣየናይ እዩ? ካብኡ ድማ ከም ዘይጠቕመንን ዘይኮነንን ድማ ኣየናይ እዩ ምእንቲ ክገድፎ ክፈልጥ ኣለኒ ብምባል እዩ እዚኣ ደብዳበ ዝጸሓፈ። ምኽንያቱ ክቡር ሰይድና ሙሓመድ ሰለላሁ ዓለይሂ ወሰለም ከምዚ ስለ ዝበሉ፣ ኦ ኣላህ፣ ካብ ዘይረብሕ ፍልጠትን ዕልምን ኣባኻ ይዕቆብ ኣለኹ። ኢማም ኣልሓኪም ዝሰነድዎ ሓዲስ። እዚ ተመሃራይ እዚ ንመምህሩን ሸኹን ኢማም ኣልገዛሊ ምኽርን ጸሎትን እናሓተተ ክጽሕፍ ተደረኸ። ኣብቲ ናይ ሸኹ ዝጸሓፎ ደብዳበ ከምዚ ድማ በለ፣ ከምቲ ኣብ መጽሓፍኩም ኢሕያእ ካልኦትን ዝኣመሰሉ መጽሓፍትኹም ወላ እውን መልሲ ሕቶይ እንተሃለወ፣ ሓሳበይን ድሌተይን ግን ንዓይ ክቡር ሸኸይ ንመዋእለይ ዝኾነኒ ምሳይ ኣብ ዝሕዞን ዝህልወኒ ወረቓቕትን ኣድላይነተይ ክትጽሕፉለይ እዩ። ኣነ ድማ ንመዋእለይ ክጥቀመሉ ስለ ዝደለኹ እየ በሎም። ሸኹ ደብዳበ ተመሃራዮም ምንባብ ምስ ወድኡ፣ እዛ ደብዳቤ ከም መልሲ ጸሓፉሉ። ኦ ወደይ ወይ ድማ ኦ ውሉደይ ኢሎም ሰመይዋ። ክቡራት ኣሕዋት፣ ንሓንቲ ህሞት እሞ ነስተንትን። ነፍሲ ወከፍና ኣብ ዕግርግር ህይወትን ምልኪ ንዋታውነትን ደው ኢልና ብዛዕባ ገዛእ ርእስናን ኩነታቱን ከነስተንትነሉ ክንደይ እኮ የድልየና እዩ። ኣብ ሞትን ድሕሪ ሞትን ዝጠቕመንን ምኽንያት ድሕነተይ ዝኾንን እንታይ እዩ ኢልና ከነስተንትን ግቡእ እዩ። እቲ ምንታይሲ፣ ለባም ሰብ ንርእሱ ዳግማይ ዝረኽቦን ቀዳምነት ህይወቱን ክሰርዕ፣ ብተመሳሳሊ እውን ድሕሪ ሞት እንታይ እዩ ዝጠቕመኒ ኢሉ በእዋኑ ህይወቱ ክሰርዕን ከስተኻኽልን ስለ ዝግባእ፣ ከምቲ እዚ ተመሃራይ ዝገበሮ። ሓደ ሰብ ዝመክርን ዝምዕድን ዝመርሕን ሸኽ ክረክብ እቲ ዝዓበየ ምንጪ ሓጎስ እዩ። ብዘይ ሸኽ ብዙሕ መጻሕፍቲ ምንባብ ጥራይ ንደላዪ ፍልጠትን ዕልምን እኹል ኣይኮነን። እንታይ ደኣ ብሕጊ እስልምና ዝፈልጥን ኣብ ሕማማት ነብሲ ፈላጥ ተመክሮ ዘለዎ ሸኽ ብሸሪዓ ዝኾነ የድሊ። እዚ ድማ ብሊቃውንትን ዑለማእ ተሰውፉን ዝተለለየ እዩ። ኣብ መወዳእታ ድሕሪኡ ነዚ ካብ ኢማም ኣልገዛሊ ናብ ተመሃራዩ ዝወጸ ኣቦኣዊ ጽውዒት ብሓንሳብ ነስተንትኖ። ኣንታ ውሉደይ፣ መምህርን ሸኽን እኮ ከም ርህሩህ ኣቦ እዩ። ሸኽን መምህርን ንተመሃራይ መንፈሳዊ ኣቦ ድማ እዮም። ተመሃራይ ድማ ምስቲ ዘዕበዮን ዝመሃሮን ሸኹ ብዕልሚ ሰነድን ድማ ምትእስሳር ይህልዎ። ንልዑል ኣላህ ቅኑዕ ክንገብርን ንዓና ዝጠቅም ክምህረናን በቲ ዝተመሃርናዮ ክጠቕመናን ንልምኖ። ኣብ ዝመጽእ ብሓድሽን መቐጸልታ ናይዚን ክሳብ ንቕጽል፣ السلام عليكم ورحمة الله وبركاته. قيوم، احيي القلوب تحيا، واصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم، احيي القلوب تحيا، واصلح لنا الأعمال في الدين والدنيا. عسى، عسى، عسى توبة تمحو له حوبة وتحسن الأوبة للواحد القيوم.